السلام عليكم، مرحبا بكم معي حصة جديدة من سلسلة دروسنا على القناة ومع parcours de la 6e année. هو هذا والصفحة رقم 54. الصفحة رقم 54 ونبدأها orthographe. Je m'évalue. إذن l'unité 2, l'unité didactique 2. Je m'évalue, je complète par le mot invariable qui convient. أتم بالكلمات التي لا تتغير. راجعوا الفيديوهات في القناة، سوف تجدون les mots invariables شرحها واف وبطريقة مفصلة. ونقول بسم الله. إذن A, il campe près d'une rivière. Près d'une rivière, bien à côté d'une rivière. Nous déjeunions dans un grand restaurant. هاد لي مو انفاريابل ما كيتغيروش، ما كيوليو لا في البلوريال ولا في السينغولير ولا في الفيمينا ولا في الماسكولين. ما عندهمش هذا اش تيقولوا لي، ما عندهمش لو جونغ، ما عندهمش لو نومبر. ما عندهمش لو جونغ وما عندهمش لو نومبر. عندنا tu prépares ta valise avant de partir. Cette femme a perdu son sac devant le guichet. J'écris correctement les mots entre parenthèses. Ce ou bien ces jeunes voyageurs ont pris le car. إذن لدينا هنا ont يعني il avec s. Puisque c'est il avec s, donc il y a le s. إذن هذه صحيحة، نطابق مع هذه. إذن هذه خطأ، نزيلو هذه لأنها ما غاديش تجي معاها، ما غاديش تجينا مع هادو، عندهم اس. إذن ناخذ هذه في البلوريال تجيني مع هذه ومع هذه مع لو فيرب. لو فيرب لو نون ألوغ لادجيكتيف كيخصو ياخذ لاكور. إذن أضيف إليه اس وأزيل هذه ثم أكتب الجملة كما هي في الأصل أو صحيحة. أو bien B, cette petite plage est loin de la ville. Cette petite plage. إذن petit c'est un adjectif, il prend l'accord plage est au féminin, le déterminant est au féminin, alors l'adjectif est au féminin aussi. Et bien j'écris cette petite plage est loin de la ville. Je garde de beaux souvenirs de ce long voyage. أقوم بتصحيحها هنا وأقول je garde de beaux avec x puisque souvenir est au pluriel, de se met au de كتجينا مع le pluriel. إذن de beaux غادي تاخد x la marque du pluriel. De ce long grave féminin ou ce masculin. Ce voyage إذن long هي اللي مكتوبة خطأ، أحذف لا مارك دي فيمينا ونخليها في لو ماسكولين. كنظنكم فهمتوا معايا شنو كنت كنقول هنايا، يعني أمر بسيط ماشي شي حاجة صعيبة ولا. ثم أمر إلى التمرين الموالي. Je consolide mes acquis. Je consolide mes acquis. 1. Je classe les mots invariables utilisés dans l'activité 1. Rubrique je m'évalue dans le tableau suivant. إذن هادوك لي مو انفاريابل اللي خدمنا بهم في التمرين الأول je m'évalue غادي نجيو ناخذهم غير هادوك لي مو انفاريابل ونكلاسيهم هنا في هاد لو طابلو. فينا هو الانديكاتور دو طون، فينا هو دو ليو، فينا هو لي ادفيرب. حنا كانوا عندنا 4. نرجعوا التمرين عندنا فيه 1 2 3 4. عندنا هنايا près، هنا dans، وهنا avant، وهنا عندنا devant. إذن غادي تجيني هنا près pardon avant de temps avant. de lieu غادي تجينا فيه près و dans. près ومعها dans. les adverbes غادي تجيني فيه devant. devant c'est un adverbe.
adverbe de lieu ماشي indicateur. إذن je classe ou bien je classe dans le tableau les déterminants, les noms et les adjectifs des phrases de l'activité rubrique je m'évalue. إذا لا rubrique je m'évalue هنا غادي أنا خدمت غير التمرين رقم 2. كاين الأستاذ اللي غادي يبغي يخدم الواحد والجوج أوكي، كاين اللي غادي يدير هاد الشكل اللي درت انايا. خديت لكم غير التمرين رقم 2 حيت الأول راه خدمناه هنايا، خدمناه في هاد جو كونسوليد خدمناه مع الأول، والثاني غادي نخدموه مع الثاني. هذا غير للتوضيح، يعني غير للتوضيح، ماشي اللي بغى يخدمهم التمارين بجوج هنا في هاد الطابلو يخدمها ماشي مشكل. إذا جو كلاس دون لو طابلو je classe dans le tableau les déterminants, les noms et les adjectifs des phrases de l'activité rubrique je m'évalue. إذا قالك في لا rubrique je m'évalue غادي نمشيو ناخد منها les déterminants ou les noms et les adjectifs. Les déterminants, les noms et les adjectifs. نكلاسي les déterminants هنا، نكلاسي les noms هنايا، نكلاسي les adjectifs هنايا. كنظن بأنه هذا واضح جدا جدا. إذا نبداو في لا بروميير فراز، غادي نبدا نعلم عليهم ونقول لكم فين يتكتبوا. إذا أنا خديت غير هاد الصحاح، ما بقيتش مع هاد القدام، ما بقيتش مع هادو لي انكوريكت، خديت غير لي فراز كوريكت اللي خرجنا هنايا. دونك سي جون فواياجور سي ديتيرمينون voyageur non et des adjectifs. On prit le car, le déterminant car un nom. Vous savez, cette petite plage, cette déterminant, petit adjectif, plage non, la ville, déterminant et non. Je garde de beaux souvenirs de ce long voyage. Je garde de déterminant, beau adjectif, souvenir un nom, ce déterminant, long adjectif, voyage un nom. أظن أنها واضحة لحد الساعة. إذن أقدم لكم الشرح. انتهيت للتو من إنجازه. لا إله إلا الله. إذن واحد الملحوظة، أنا ما كتبتش واحد الجملة، ها هي ما كتبتش ماشي جملة غير كلمة لو كار، ها هي عندنا هنا في التمرين في الجملة لو كار، ولكن راه خرجتها معاكم لو كار سي جون فواياجور اون بري لو كار لو ديتيرمينون كار نون، كتبوها. انا ما كتبتهاش هنا في التحضير عندي، نسيتها مع الزربه. وكنتمنى يكون هاد التمارين كتستافدوا منهم وكتاخذوا منهم معلومات اللي كتفيدكم، واللي ما ضربش معنا على الاقل غير 8، ماشي راه ما دفع راسو ما يعود. عرفتي خصك تضرب نقيطات، لا تمحنت انا وضربت حطيت لك هادشي، خصك تضرب النقاط، ضربوا النقاط ديالكم، واللي خدا شي حاجه يقول لي شحال جاب.
الثاني راه الاستاذ ولا المعلم راه كيلاحظ على الخط، كيلاحظ على الاخطاء، كيلاحظ على النقه ديال الدفتر، ماشي غير. اذا المهم هو استافدوا. الى اللقاء.